جی، سرکاری ہے سارے، بالکل۔ اچھا۔ سرکاری۔ نہیں، تے اے کھجوراں کوں جیڑھا اے سارا بیماریاں لڳیاں اور کھجوراں تباہ تھیاں نے باہر، ایندی کیا وجہ ہے تہاݙے خیال وچ؟ بس اے سر ٹھیکیدار بھڄ ویندے، او گھندے ٹھیکہ، کھجوراں لہیندے، وچیندے مارکیٹ اچ، سبزی منڈی۔ ہاں۔ تے اتھاں کجھ لڳ تاں نہیں سڳدی، وچوں تاں کݨک تے مکئی وی لہی رہ ڳئے۔ میرے خیال وچ فصلاں دی وجہ کول تھی ہے۔ فصلاں دی وجہ کول، جی، جی، فصلاں دی وجہ۔ تساں سال پہ سال ہی مہربانی کریندے ہو۔ اے جیڑھے وݨ ہن، انہاں کوں پترے چھڑیندے پئے ہوندن، اے پیلے پتر تھیندن۔ اساں انہاں نال ہک یکجہتی کرݨ آندے ہیں۔ کیونکہ اصل وچ بہار دی آمد تے اپݨی قربانی ݙیندے ہن۔ او شاکر شجاع آبادی دا میکوں شعر یاد آندا پئے کہ اتھ کہیں کوں ماݨ اداواں دا، تے کہیں کوں ماݨ وفاواں دا، اساں پیلے پتر درختاں دے، ساکوں رہندے خوف ہواواں دا۔ ہواواں دا۔ جی، بالکل۔ اے وݙی تہاݙی اے حساسیت ہے کہ تساں انہاں وݨاں نال وی سال پسالی آندے ہو، ساݙے کن سب نال رلیندے ہو، اور انہاں نال اساں یکجہتی کریندے ہیں، انہاں نال، انہاں کوں تنہائی دا احساس۔ اب ساݙے اپݨے مقامیت ہے، سب پیار ہے انہاں، اپݨی فطرت نال، اپݨیاں شیواں نال سب۔ تہاݙے اساں بڑے مشکور ہیں، تھورائت ہیں۔ جی، بالکل۔ ٹھیک ہے میاں صاحب۔